السلام علیکم ناظرین، ہمارے سیرے سجاگ نیوز بن رہی ہے یہاں وزیر انر سکرند ماں خبر شامل کیو تا زیشان سومرو جی کوڑا ڈو میسائل سب ختم کیا ویندا کیں شاگرد جھکن تے ڈھار وڑن نہ ڈنو ویندو جے لائے مرحلے وال کم شروع کیو ویو ہے وہ گال ڈویژنل کمشنر شہید بنظیر آباد سید محسن علی شاہ پنجے آفس میں متاثر شاگردن دے والدین میڈیا سا گالائیندے چئی نے چے تا ماں پنجے ڈویژن جو ذمہ وار آیا انشاءاللہ پوری پوری کوشش ہوندی تے شہید بنظیر آباد ڈویژن جے ٹرنی ضلع میں جے کے کوڑا ڈو میسائل ٹھایا ویان انہن کے ختم کیو ویندے ہن اوپ چے تا بین صوبن ضلعن یا شہرن جا ڈو میسائل ٹھائن سا مقامی شاگردانی نئی شاگردن جی تعلیمی حق تلفی آئے جے سا مختلف تعلیمی ادارن میں داخلہ ان سا گڈ نوکری میں پن ان جو اثر تھی تو سید محسن علی شاہ ودیق چے تا ڈو میسائلن بابت اوہ جانچ کرے رہیا ہوں تو اوہ کیڑی ریت جاری کیا ویا ان موقع تے سید قربان علی شاہ ائی ایڈوکیٹ اسرار احمد قریشی کمشنر صاحب کے دستاویزی ثبوت پن پیش کیا جن جے کرے سندن اولاد جا نالا بوکس ڈو میسائلن کرے لسٹ میں پوئی نمبرن تے ہن کرے کھن لمس پمس ائی گمبٹ یونیورسٹی میں داخلہ ان ملی سکندو جن تے پن کمشنر پارا انصاف جی خاطری کرائی وئی ان موقع تے رحمت اللہ بلال سید سلطان شاہ رضا محمد سیال آکاش بلوچ کامران چانڈیو قاضی جاوید سنائی پن موجود ہوا سجاگ نیوز ون میں فی الحال اترو ہی ودیق خبرن اپڈیٹس لائے ڈسندا رہو سجاگ نیوز ون